سلام علیکم دوستا، خوبید؟ بخیرید؟ امیدوارم که خوب باشید و یک بار دیگه من از صمیم قلب خود تمام شما را در چینل خود خوش آمدید میگم. دوستای عزیز، امروز من در دکان هستم، منتظر سمیه هستم. سمیه بایه با هم بریم پارک. اومنه دوستای دیگه مو هسته، همکارای دیگه ما از چینل دیدار پرودکشن. اونجا می‌خوایم یک هوای دوستانه داشته باشیم و بغیر از او هم زهرا سویتی اومنه شوتینگ زر داره، مدلینگ مونه یک لباس را. باز امو تا گفتیم یک دور همی داشته باشم و من می‌خوایم که او را امرای شما شیر کنم. باز هر کسی هم که سبسکرایب نکرده سبسکرایب کنه و در آخر ویدیو تا آخر سعی کنه بیننده باشید و در آخر لایک و کامنت یاد شی نره. خب دوستای عزیز، من منتظر سمیه هستم. باش سمیه چی وقت میه. البته مور وقتر گفت بایم که مو باید وقتر میمدیم که تا هنوز من منتظر سمیه یم که اون سمیه هم رسید. بیا ایلا. باش سمیه بایه، خودم چون سمیه رم سی کید که سمیه در حال آمدنه. بیا پیش بیا. اینه دروازه این چیه؟ سلام. تو کجایی؟ زهرا آمد رفت. آره. بخیر، جور، خیر. فرشته آمده. یک سلام نمونی؟ برای چینل خود یک ویدیو جور کنم. دوستا آمادگی نداشت دیگه، البته ای بدون آمادگی از خاطر امزو. بیا بشی. السلام علیکم دوستای عزیز، امید که تمام شما جور باشید. دیگه ما خبر نبودم که کمره گرفته، اگه نه از وقت آمادگی می‌گرفتم. خب خیره، برای دفعه بعد انشالله. امید که تمام شما خوب جور باشین دیگه. چطور تو؟ خوبم، خودت چطوری؟ چطوری فرشته؟ خوبی؟ بخیر، جان تو جور؟ چرا این باد خورد از خانه برننی؟ خب آماده ای بریم؟ خب دوستان، ما بریم طرف پارک، شما ما رو همراهی. دوستان، ما و سمیه البته منی ریکشه هستیم، کدام رایم درو موریم. ریکشه کم شور می‌خوره، باز استند هم نیه، ما بگیرم ویدیو از این طرف خراب میشه خیلی. نمی‌خوام چرا. خب من شما راه نشان میدم. دوستا رسیدیم، بریم درون. نمی‌فهمم چکیر از کجا می‌گیره، از این چی می‌گیره؟ از این منه می‌گیره یا از درون می‌گیره چکیر؟ از این منه چکیر می‌گیره. باش گپ بگیم. نه، چکیرم کدیم، درون آمدیم. باش نمی‌فهمم دیگه ده کجایه. ثریا هم ویدیو نه. ثریا؟ سلام. خوبی؟ بخیر، جان تو جوره؟ سلام. سلام آقای علیزاده. سلام. خوب، بخیر، جان شم جوره؟ سلام. امو سایه کی؟ خوبی، بخیری؟ دوستای عزیز سلام، امید مونم که خوب خوش باشین در هر کجای دنیا که زندگی مونین، همیشه خوش خوشحال در کنار فامیل خود زندگی کنین. دیگه امروز خوشبختانه با نازی جان هستم و تا آخر برنامه مو ببینیم. خوشبخت نزدیک خود شما. تشکر، سلامت باشید. خب نه، در نظر از من که عامیانه گپ می‌زنیم، مثل هزارگی گپ می‌زنیم. خب نمیاد دیگه. چون من خود مینچی بزرگ شدم، بزرگ شده مینچی هستم، نه؟ باز امی گپ زدن از من قبلا که بود، دوستان گفت فرق نمونه. تو خیلی قشنگ مثلا مثل مردم امیزی منه گپ می‌زنی، چون ای منه امی کسایی که ای منه هسته کمی لهجه از ما تغییر نه، یعنی فرق هست دیگه لهجه از ما در کل دیگه نه. مثلا هر جای میام، گه هر گوسفند پشم شی، هر جای رسم شی، هر گوسفند پشم شی دیگه. دیگه هر جای فرق مونه، رسم رواج فرق مونه، لهجه هایش فرق مونه. خب من به خصوص من خود من شخصا در هرات کلان شدم، ولی خب لهجه هراتی دیده چی رقم نه، ولی ما امو زبان مادری یا امو لهجه مادری خو را فراموش نکردم، در زو گپ می‌زنم. در نظر من تو کابلی گپ نمی‌زنی، تو کس تا صاف سوترا آزرگی. فکر کنم که من مردی نگیم. دوستا، ثریا جان یوتیوبر است، خود چینل یوتیوب هم خود برای شما برید ضرور سبسکرایب کنید، حمایت کنید. دوستای عزیز، نام از من است ثریا. تخلص من یا ثریا هزارستانی در فیسبوک و اینستاگرام و تیک تاک ثریا هزارستانیه، ولی در یوتیوب چینل ثریا، در نام چینل ثریا. خود من یوتیوبر هستم. مدت 5 ماه میشه یوتیوب را شروع کردم و خیلی پیشرفت کردی ماشاءالله. خوبه، شکر خدا رو خوبه. در مدت 5 ماه که هستم ما مونتایز کردم، دیگه خیلی خوب پیش میره و از شما می‌خوایم مرم حمایت کنین. بریم. سر درین ده چینل از ما، ویدیوهای مره سی کن. اگر خوش شما آمد لایک کن، سبسکرایب کن، شیر کن. نه، ده دستم استند هستم. از پارک تازه بوشتیم، موریم طرف رستوران. ایمنن سمیه و خوارش هسته و دوی دیگه هم که اونو تا پیش رفته دیگه. این درون ازی منه رستوران بزین چی هسته. این از جمله رستورانایی هسته که بدون چوکیه. البته مثل خانه آدم خود خو راحت احساس کنه. نفهمم. از ما تیکه کباب هسته. تیکه نیه دیگه. نه، وینگز. سوری، غلط شد. چیکن وینگز. حیوان من دیگه. رقم بگیم آخر شما میشه. او کباب میشه. وینگز هسته، از تیکه کباب. دیگه. خیلی خوشمزه، خیلی خوشمزه. خیلی خوشمزه. دیگه نخوردی؟ این یکی دیگه‌ش پس مونده بود. خو دوستا، ده ای منم مو نان خو ره خوردیم. ما از دوستام نظریه گرفتم، خود من تعریف مونم، غذایش واقعا عالی است. باز دوستا بخشش باشه، من مایک زیده نبود، ده ای منه گپ زیدیم، آواز نمیده، از او خاطر من آواز جداگانه گرفتم و ماندم ده گلی ویدیو. خوب دیگه دوستا، من امینچی ویدیو رو ده پایان میرسونم. تا دیداری بعد، خدا یار نگهدار شیم.